बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ज़ियारत हज़रत बीबी फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा। इस ज़ियारत मुबारका को अपने घर में 21 मरतबा रोज़ाना पढ़ने का मामूल बना लें या सुन लें। इंशाअल्लाह पूरी ज़िंदगी घर में रिज़्क़ की तंगी नहीं आएगी, खैर व बरकत नाज़िल होगी। अल्लाह ताला बेशुमार और बेहिसाब रिज़्क़ अता फरमाएगा। हम इस ज़ियारत को 21 मरतबा पढ़ेंगे। आपने हमारे साथ मिलकर 21 मरतबा पढ़नी और सुननी है। इंशाअल्लाह बहुत फ़ायदा हासिल होगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अस्सलामु अलैकी या बिन्त रसूलिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त नबिय्यल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त हबीबिल्लाह। अस्सलामु अलैका या बिन्त खलीलिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त सफ़िय्यिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त अमीनिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त खैरि खल्क़िल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त अफ़ज़ल अंबियाइल्लाह। अफ़ज़ल अंबियाइल्लाहि व रुसुलिहि व मलाइकतिहि। अस्सलामु अलैकी या बिन्त खैरिल बरिय्यह। अस्सलामु अलैकी या सय्यदति निसाइल आलमीन। अस्सलामु अलैका या वालिदतल हुजज अलन नासि अजमईन। अस्सलामु अलैकी अय्यतुहल मज़लूमतुल ममनूअतु हक़्क़हा। अल्लाहुम्मा सल्लि अला अमतिका वब्नतिन नबिय्यिका व ज़ौजति वसिय्यि नबिय्यिका सलातन तुज़लिफ़ुहा फ़ौक़ ज़ुल्फ़ा इबादिकल मुकरिमीन। इबादिकल मुकरिमीन मिन अहलिस समावाति वल अर्दीन। अस्सलामु अलैकी या बिन्त रसूलिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त नबिय्यल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त हबीबिल्लाह। अस्सलामु अलैका या बिन्त खलीलिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त सफ़िय्यिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त अमीनिल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त खैरि खल्क़िल्लाह। अस्सलामु अलैकी या बिन्त अफ़ज़ल अंबियाइल्लाह। अफ़ज़ल अंबियाइल्लाहि व रुसुलिहि व मलाइकतिहि। अस्सलामु अलैकी या बिन्त खैरिल बरिय्यह। अस्सलामु अलैकी या सय्यदति निसाइल आलमीन। अस्सलामु अलैका या वालिदतल हुजज अलन नासि अजमईन।
السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير خلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله. أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين. السلام عليك يا والدة الحجج على الناس أجمعين. السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير خلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله. أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين. السلام عليك يا والدة الحجج على الناس أجمعين.
السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير خلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله. أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين. السلام عليك يا والدة الحجج على الناس أجمعين. السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير خلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله. أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين. السلام عليك يا والدة الحجج على الناس أجمعين.
السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير خلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله. أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين. السلام عليك يا والدة الحجج على الناس أجمعين. السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. السلام عليك يا بنت رسول الله. السلام عليك يا بنت نبي الله. السلام عليك يا بنت حبيب الله. السلام عليك يا بنت خليل الله. السلام عليك يا بنت صفي الله. السلام عليك يا بنت أمين الله. السلام عليك يا بنت خير خلق الله. السلام عليك يا بنت أفضل أنبياء الله. أفضل أنبياء الله ورسله وملائكته. السلام عليك يا بنت خير البرية. السلام عليك يا سيدة نساء العالمين. السلام عليك يا والدة الحجج على الناس أجمعين.
السلام عليك أيتها المظلومة الممنوعة حقها. اللهم صل على أمتك وابنة نبيك وزوجة وصي نبيك صلاة تزلفها فوق زلفى عبادك المكرمين من أهل السماوات والأرضين. آمنت بالله صدق الله مولانا